بلند آواز دے نال صلوات۔ 12ویں آقا دی آمد و سلامتی واسطے کھلے دل نال صلوات۔ علی محمد و آل محمد۔ مخدوم صاحبان دا اے پرخلوص اہتمام، لنگر طعام مالک اپݨی بارگاہ اچ قبول فرماوے۔ انہاں دا سایہ پورے علاقے تے قائم دائم ہووے۔ تمام مومنین دا ٹریا قبول۔ یزید دشمن خدا دے دین دا، حسین اسلام دی بقا ہے۔ بے شک گرمی ڈھیر ہے، اور لیکن جس مقام تے تساں آئے بیٹھے ہو، کوں حسین دی جنت آہدن۔ اور جنت دے وچ نہ موسم دی شدت، نہ گرمی، نہ سردی، اتھاں صرف ذکر حسین چنڳا لڳدا ہے۔ بابا دعا کرنی ہے۔ یزید دشمن خدا دے دین دا، حسین اسلام دی بقا ہے۔ اوئے یزید ظلمت دا پیروکار ہے، حسین صبراں دی انتہا ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، واہ واہ۔ سارے ٻولو۔ یزید ظلمت دا پیروکار ہے، حسین صبراں دی انتہا ہے۔ اوئے یزید پیکر غلاظتاں دا، حسین مالک انما ہے۔ اوئے یزید نطفہ حرام دا ہے، حسین نبیاں دی سجدہ گاہ ہے۔ کیا بات ہے، واہ واہ، واہ واہ، زندگی ہووے۔ واہ واہ۔ میں نوکر بابا۔ حسین نبیاں دی سجدہ گاہ، نوکر، حسین نبیاں دی سجدہ گاہ ہے۔ اوئے یزید لعنت دا طوق پا کے حشر تائیں لعنتی سݙیسی۔ حسین دا ذکر رب کوں بھاندا ہے تاں حشر گھر گھر حسین تھیسی۔ کیا بات ہے، واہ واہ، واہ واہ۔ سارے ٻولو۔ خطبے دا وقت وی نہیں، ہور رباعی وی نہ پڑھدا، ہک شعر قصیدے دا پڑھݨا چاہناں۔ بابے کول دعا دے طلبگار ہاں۔ ملک بابا سارے برادر محترم ثقلین عباس، ذوالقرنین، انجینئر شاہد حسین، سارے کوں اپݨی امان دے وچ رکھے، عرشاں دی بخت ہوون۔ پیارا جیہا قصیدہ سݨاوݨا چاہناں۔ آؤ بھائی۔ ہک منٹ کرنے، ہک سیکنڈ، ہک سیکنڈ۔ مولا رنگ لاوے سرکار۔ پنجاں تے 12 دا۔ ہک منٹ۔ بھائی مومنو، اے سچیاں دا ممبر ہے، پاک ممبر ہے۔ چار بیبیاں دا ساتھ، امی بلڈ کینسر دی مریض ہے۔ حق سمجھ کے، پنجواں استاد دا خمس سمجھ کے، میں غریب دی مدد کریندا، اجر تہاکوں امام حسین ݙیسی۔ امام حسین تہاکوں شام کربلا دا زوار بݨاوے، تہاݙے ماں دی رزق دی برکت پاوے۔ بلند تر صلوات۔ بھائی ساؤنڈ والے، بھائی جان، ساؤنڈ والے جتھاں آواز سݨدے پئے ہن، مہربانی، ممبر تے۔ ہاں، دنیا تے، ہاں، توجہ لازمی کریسو۔ دنیا اتے رب دا انعام یا علی، ورد ساݙا تاں صبح و شام یا علی۔ واہ واہ، کیا بات ہے۔ انعام یا علی، ورد ساݙا رب دا انعام یا علی۔ کیا بات ہے، واہ واہ، واہ واہ۔ رب دا انعام یا علی۔ بھائی طاہر، ساؤنڈ والے جتھاں آواز سݨدے پئن، تشریف گھن آون۔ رب دا انعام یا میرے مولا، میرے مولا، تیݙے مومن تھک ڳئن، نعرہ نہیں سݨویندے۔ انعام یا علی، ورد ساݙا تاں صبح شام یا علی۔ واہ واہ، واہ واہ۔ رب دا انعام یا علی، ورد ساݙا تاں صبح شام۔ زندگی ہووے، زندگی ہووے، بسم اللہ کہنا، حیاتی ہووے۔ رب دا انعام یا علی۔ ہاں بھائی، توجہ۔ ساݙا تاں صبح شام یا علی۔ او شان تیری کیویں بیان میں کراں، مولا دی شان۔ کیویں بیان میں کراں۔ آ جبریل تیرا غلام یا علی۔ واہ، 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 کیا بات ہے۔ انتہائی ممنون ہاں میں۔ بسم اللہ کراں بابا۔ نوکر بابا تہاݙی زندگی ہووے۔ اللہ دے نبی نے کیتی ہجرت۔ اپݨے بستر تے سمائے، اپݨے، جی ہاں، اللہ دے حکم دے تحت ندائے قدرت آئی ہے، یا علی، تیں میرے نبی دی جان بچائی ہے، میں اللہ چاہناں اڄ توں کجھ منگ تے میں عطا کراں۔ مولا امیر کائنات دا سر جی ہک رات دا سمݨ اللہ کوں ایݙا پسند آیا جو آیت نازل کیتی ہے، ومن الناس من یشری نفسہ ابتغاء مرضات اللہ۔ اللہ نے مرضیاں خریدیاں۔ مالک جو ہے رحیم کریم، اپݨی مرضی دے، اپݨی منشا دے مطابق عطا کرو، عطا کرو۔ اصرار ودھا ہے، بڑی جلدی پیا کرینداں۔ ندائے قدرت کیویں آئی؟ توجہ چاہسے، کیڑھی غلط کرݨا چاہنا ہے۔ آپس دا معاملہ دیر ہݨ نہ لائیے، مرضی میری اے ڳل مکدی مکائیے۔ واہ واہ، واہ واہ، کیا بات ہے۔ بسم اللہ کراں بابا، تہاݙی زندگی ہو بابا۔ میں بسم اللہ کراں۔ نوکر لفظاں تے غور، توجہ ہووے، کیڑھی غلط کرݨا چاہنا ہے۔ آپس دا معاملہ اوہ، راضی سے قیمت تے جے اللہ پیا آہدا ہے، راضی کرݨا تیکوں۔ کیڑھی قیمت؟ ہاں، لے لے خدائی تمام یا علی۔ واہ، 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 واہ۔ نوکر بابا، کیا بات ہے، زندگی ہووے، زندگی ہووے۔ آخری شعر، علی دی پاک اماں دنیا توں ٹر ڳئے۔ اللہ دے نبی نے اپݨی عبا دا کفن ݙتا ہے۔ قبر دے وچ پہلے آپ ستے ہن، وت علی دی پاک اماں کوں سمایا ہے۔ تعویذ قبر بند، لوگ ٹر ڳئے، نبی بیٹھا رہیا ہے۔ فرشتے آئے، پہلا سوال کیتا ہے، تہاݙا رب کون؟ میری مخدومہ سئیݨ جواب ݙتا ہے، میرا رب، میرا اللہ۔ ݙوجھا سوال، تہاݙا نبی کون؟ میری سئیݨ نے اسے پاسے اشارہ کیتا ہے جتھاں نبی بیٹھے ہن۔ میری مخدومہ سئیݨ نے فرمایا، میرا نبی، میرا محمد۔ تریجھا سوال، تہاݙا امام کون ہے؟ امام دا نام آوݨا ہا۔ میری سئیݨ نے توقف کیتا ہے، رک ڳئیاں۔ کیویں ݙساں جو میݙا پتر میرا امام ہے؟ نبی نے قبر تے ہتھ رکھا ہے، نبی نے قبر تے ہتھ رکھ کے نبی پئے فرمیندے ہن، لفظاں تے غور ہووے، نبی قبر تے ہتھ رکھ کے فرمایا کیا ہے؟ حیدر دی ماں تیری شان بے مثال، او لیکن سوالاں وچوں اہم سوال ہے۔ اوئے ہوئے، واہ واہ، واہ واہ، مگر واہ واہ، میں بسم اللہ کراں، نوکر تہاݙی زندگی ہووے بھائی، میں بسم اللہ کراں، آخری بندے تک نوکر میں وت عرض کرینداں۔ توجہ ہووے، کیڑھی غلط کرݨا چاہنا۔ حیدر دی ماں تیری شان بے مثال ہے، لیکن سوالاں وچوں اہم سوال ہے۔ بھاویں تہاݙا پتر وی ہے، دیر نہ کرو۔ نبی پیا فرمیندے۔ واہ واہ۔ دیر نہ کرو۔ ہاں، جلدی آکھو میرا امام یا علی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ قرآن دی تفسیر ہے۔ بس، یا علی۔ میں نوکر انتہائی ممنون، تہاݙی زندگی ہووے۔ جی جی۔ او بسم اللہ سرکار۔ انتظار کرو۔ مخدوم دوراں بابا سید نجف علی شاہ صاحب۔ بابا خدمت ہتھ ہو ڳیا۔ اجازت ہے میں۔ سب دعا ہی کریں۔ علی دا ناں توں چا، قرآن دا ثواب ہوندا ہے۔ تیری زندگی ہووے۔ ناں توں چا، قرآن دا ثواب ہوندا ہے۔ علی دا ناں توں چا، قرآن دا ثواب ہوندا ہے۔ علی دا ناں توں چا، قرآن دا ثواب ہوندا ہے۔ علی دا ناں توں چا، قرآن دا ثواب ہوندا ہے۔ علی دا ناں توں چا، قرآن دا میرے، میرے مولا تیرے مومن تھک ڳئے، نعرہ نہیں سݨدے۔ قرآن دا ثواب ہوندا ہے۔ علی دا ناں توں چا، قرآن دا ثواب۔ علی دا نہ تجا قرآن دا۔ جنہاں جنہاں نعرہ نہیں مارا، کوشش کرے نا، تہاݙی زندگی ہووے۔ قرآن دا ثواب ہوندا ہے۔ ہاں، جیڑھا حیدر دا حبدار ہے، کون پتہ لڳدا ہے؟ او ہتھ چا کے نعرہ مارے علی دا۔ نہ تجا قرآن دا ثواب ہوندا ہے۔ واہ، واہ، واہ۔ نہ تجا قرآن دا ثواب ہوندا ہے۔ واہ، واہ۔ علی دا نہ تجا قرآن دا ثواب ہوندا ہے۔ قرآن دیاں تفسیراں کوں جݙاں کربل لوٹی پئے ڳئی، ݙٹھے سر ننگے بھرڄائیاں دے، بی بی خاک تے ٻہندی۔ کیا بات ہے، واہ، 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 کیا بات ہے۔ زندگی ہے، واہ، واہ، حیاتی ہووے۔ نوکر، نوکر بابا، تیرے مکاݨ واسطے آئے ٻیٹھے ہو، بسم اللہ کرو۔ ݙٹھے سر ننگے بھرڄائیاں دے، بی بی خاک تے ٻہندی۔ حیاتی ہووے، بسم اللہ کرو۔ تیری زندگی ہووے بابا، بسم اللہ کرو۔ زندگی ہووے، حیاتی ہووے۔ نوکر، نوکر بابا۔ بی بی آہدی ہے، میݙے مک ڳئے ماݨ بھراواں دے، میں قتل شبیر۔ ہائے میرا اللہ۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے۔ واہ، واہ۔ میݙے مک ڳئے ماݨ بھراواں دے۔ حیاتی ہووے۔ میں قتل شبیر۔ ہائے، واہ، واہ۔ کیا بات ہے، زندگی ہووے، حیاتی ہووے بھائی، بسم اللہ۔ میکوں ݙس عابد وو، کیویں ٻاہر آواں، میݙے سر توں چا، بی بی آہدی ہے چاندݨی رات۔ رووݨ دے بھائی، رووݨ دے۔ بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ میں نوکر بابا، تیری زندگی ہووے۔ قرآن دیاں تفسیراں کوں جݙاں کربل لو۔ ہائے، ہائے، کیا بات ہے، بسم اللہ کراں۔ ݙٹھے سر ننگے وو، او بھرڄائیاں دے، بی بی خاک تے ٻہندی۔ زندگی ہووے، حیاتی ہووے۔ نوکر، نوکر بابا، میں بسم اللہ کراں۔ زندگی ہووے، حیاتی ہووے بھائی، بسم اللہ۔ ݙٹھے سر ننگے وو، او بھرڄائیاں دے، بی بی خاک تے ٻہندی۔ حیاتی ہووے، زندگی ہووے۔ واہ واہ۔ اس گرمی دے وچ یار ایݙا بخار۔ واہ واہ۔ بی بی آہدے میݙے مک ڳئے ماݨ بھراواں دے، میں قتل شبیر۔ ہائے ہائے۔ جدا سہ ڳئی۔ میکوں ݙس عابد وو، کیویں ٻاہر آواں، او میݙے سر توں چا۔ کیا بات ہے، واہ، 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 واہ۔ زندگی، حیاتی ہے۔ حق بݨدا مسلماناں دا۔ ادھا بند ہور پڑھنا چاہنا۔ جیڑھا وقت ݙتا ہے، اوں توں میں تھوڑا جیہا زیادہ پڑھ ڳیاں۔ معافی منگساں۔ میݙے مک ڳئے ماݨ بھراواں دے، میں قتل شبیر۔ ہائے میرا اللہ، قسمت علی دی دھی دی۔ میݙے مک ڳئے ماݨ بھراواں دے، او میں قتل شبیر۔ ہائے، بسم اللہ، بسم اللہ بابا۔ نوکر، نوکر۔ ہائے، ہائے۔ میکوں ݙس عابد وو، کیویں ٻاہر آواں، او میݙے سر توں چا۔ نوکر، نوکر۔ اتھاں ہک منٹ ہور۔ حق بݨدا مسلماناں دا۔ مک ڳئی جنگ کربلا دی۔ عزت احترام دے نال سادات کوں مدینے پہنچاوݨ دا۔ انجی حق بݨدا ہی نا۔ بسم اللہ۔ میݙے مک ڳئے ماݨ بھراواں دے، میں قتل شبیر۔ ہائے، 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 ہائے۔ او میکوں ݙس عابد ہو، کیویں ٻاہر آواں، میݙے سر توں چا۔ کیا بات ہے، کیا بات ہے بھائی۔ بہت سوہݨی نگاہ، ناصر، حیاتی ہووے۔ بسم اللہ، ناصر۔ بسم اللہ کراں۔ سارا مضمون چھوڑ کے۔ بسم اللہ۔ جناب سجاد دے کول آئی۔ بی بی آہدی ہے، میݙو ݙیکھ، میں اجڑ ڳئی ہاں۔ ہائے میرا اللہ، واہ واہ۔ بسم اللہ۔ جناب سجاد نے ݙٹھا، اماں، تہاݙی چادر کن ڳئی؟ بی بی آہدی ہے، سجاد، تیݙے بابے دے قاتل لٹ ڳئے۔ حق نہیں، تیری حیاتی ہووے۔ سارا مضمون چھوڑ کے آخری منٹ۔ پھپھی اماں والاں دے نال پردہ بݨا کے ٹٻے دے نال لنگھ ونڄو۔ علی دی دھی ڳئی۔ چند لمحے گزرے، 3.75 سال دی معصومہ جناب سجاد دا مونڈھا ہلائے، رو کے آہدی ہے، وے ویر، میݙو ݙیکھ، میں وی تئیں ویہڑے دی بتول ہاں۔ زندگی ہووے، زندگی ہووے، بسم اللہ کراں۔ میں نوکر بابا، میں بسم اللہ کراں۔ کیا میں ڄل مرنا ہے یا ٻاہر ونڄاں؟ امام نے فرمایا، چہرے تے ہتھاں دے نال پردہ بݨا۔ رووݨ والے، جیڑھے ویلے پور شماری ہوئی، علی دی دھی دا ویݨ آئے، اماں، میں اجڑ ڳئی ہاں۔ دائی دی آواز آئی، علی دی دھی، پہلی منزل تے روندی کیوں ہے؟ میرے حسین ویر دے سینے دا تعویذ نہیں لبھدا، مقتل ونڄ، متاں بابے کوں ملݨ ڳئی ہووے۔ جناب فضہ اٻاہلے قدم چا کے ٹریاں، اکبر دی لاش تے آ کے ہکل مار کے آہدی، اکبر آ، ݙاݙی دا سلام۔ اکبر دی لاش تڑپی ہے، ݙاݙی میݙا وی سلام ہووے، پریشان کیوں؟ تیݙی بھیݨ نہیں لبھدی، تیݙیاں پھپھیاں دے ویݨ، تیݙیاں بھیݨیں دے ویݨ، کیا تیں آندی تے نہیں ݙٹھی؟ اکبر دی لاش تڑپی ہے، آواز پئی آندی آئی، ہک لحظہ پہلے چمدی رہی ہے۔ او میݙا آݨ کے زخم۔ کیا بات ہے، واہ واہ، واہ واہ، کیا بات ہے بھائی، بسم اللہ کرو۔ ول فضل دے پیو دی لاش دے پاس او ٹر ڳئی ہے بھیݨ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بسم اللہ، بسم اللہ۔ ول فضل دے پیو دی۔